او دا شیخ ادریس دا مدرسی پازل شو زرداغا اشنا تا ورزو گران مولانا سعید اللہ تا مرحبا تا ورزو گران مولانا سعید اللہ تا دا شیخ ادریس دا مدرسی پازل شو زرداغا اشنا تا ورزو گران مولانا سعید اللہ تا مرحبا تا ورزو گران مولانا سعید اللہ تا مونگا روان یو 400 تا پا مینا مینا مونگا روان یو 400 تا پا مینا مینا دی مدرسی نعمانی تا پا مینا مینا دی مدرسی نعمانی تا پا مینا مینا دستار بندی دا مولانا سعید اللہ دا مولانا تا ورزو گران مولانا سعید اللہ تا مرحبا تا ورزو گران مولانا سعید اللہ تا دا شیخ ادریس دا مدرسی پازل شو زرداغا اشنا تا ورزو گران مولانا سعید اللہ تا مرحبا تا ورزو گران مولانا سعید اللہ تا دا خوشالی پا مونگ راغالی رازی ملگرو دا خوشالی پا مونگ راغالی رازی ملگرو لوی اللہ رحم پا مونگ کاڑے رازی ملگرو لوی اللہ رحم پا مونگ کاڑے رازی ملگرو دا شیخ ادریس صاحب باورو بیانو نادی وینا تا ورزو گران مولانا سعید اللہ تا مرحبا تا ورزو گران مولانا سعید اللہ تا دا شیخ ادریس دا مدرسی پازل شو زرداغا اشنا تا ورزو گران مولانا سعید اللہ تا مرحبا تا ورزو گران مولانا سعید اللہ تا دا بخاری درس آخری دے رازی شارک شئی دا بخاری درس آخری دے رازی شارک شئی دا غلوی فضل الہی دے رازی شارک شئی دا غلوی فضل الہی دے رازی شارک شئی ورلا ورزو دا خدای واریگی رحمتونا دی خولا تا ورزو گران مولانا سعید اللہ تا مرحبا تا ورزو گران مولانا سعید اللہ تا دا شیخ ادریس دا مدرسی پازل شو زرداغا اشنا تا ورزو گران مولانا سعید اللہ تا مرحبا تا ورزو گران مولانا سعید اللہ تا کلیرالا جوڑ کولی نظمونا دستار بندی کی کلیرالا جوڑ کولی نظمونا دستار بندی کی خمزاناک یوسو شعرونا دستار بندی کی خمزاناک یوسو شعرونا دستار بندی کی عبدالقادر ہمدرد لیکی خولی نظمونا دی اشنا تا ورزو گران مولانا سعید اللہ تا مرحبا تا ورزو گران مولانا سعید اللہ تا دا شیخ ادریس دا مدرسی پازل شو زرداغا اشنا تا ورزو گران مولانا سعید اللہ تا مرحبا تا ورزو گران مولانا سعید اللہ تا